مولا هيڏو هي قضيي جو مسئلو آهي، هيڏو هي محبوبن جي شان ۾، عزت ۾، عظمت ۾ محفل منعقد ڪئي وئي آهي. سڀن کي تون ڄاڻين ٿو منهنجا مولا، منهنجا مولا پوئتي رهڻ شرم ٿيو، سرڪار جي دعوت هئي، محبوبن جي شان جو موقعو هو، منهنجا مولا پوئتي مان رهي نه سگهيو، منهنجي پارت ٿي مان بيڪار گنهگار جي ماريل ٿي، اهو وقت سڀ ڪنهن مٿان ايندو ڪو ڪونه رهندو، قل الله يحييڪم ثم يميتڪم ثم يجمعڪم الي يوم القيامة. منهنجا مولا تنهنجو فرمان آ، مان اوهان کي زندگي بخشيندو آهيان، مان اوهان کي موت ڏيندو آهيان، مان اوهان کي قيامت جي ڏهاڙي گڏ ڪندو آهيان. منهنجا مولا انهي وقت جي عبادت ٿي، اهو لسي لسي وارو ميدان هوندو، اسان کي وڏي دلبر مديني جي مهر سان پائي رکجي، رسول الله جي قدمن ۾ ڪجي، منهنجا مولا اسان جو ايمان عقيدو آ، سرڪار مدينه فرمايو آ ته هر ايمان واري جو تعلق اسان ٻڌون ٿا پيا، اسان انهن کي سڃاڻون ٿا. سائين ڪريم کي صاحب عرض ڪيو ته منهنجا محبوب هڪڙا اوهان کان پري آهن، اوهان تي درود موڪلين ٿا، ڪي اوهان کان بعد ايندا، اهي به درود پڙهندا. اسان کي ظاهر حقيقت ڪري ٻڌايو، پاڻ فرمائن ٿا، جن جي دل اسان جي محبت کان خالي آ، رڳو درود ۾ چپ چرن ٿا، اهو درود ملائڪ پهچائيندا، پر جنهن مؤمن کي مان محمد جي محبت پنهنجي جان کان وڌيڪ، پنهنجي والدين کان وڌيڪ، پنهنجي اولاد کان وڌيڪ، والناس اجمعين، هر انسان کان وڌيڪ، آخرت جو ڏهاڙو ٿيندو. هيء دنيا جي حيات زندگي هوندي، اهو مؤمن ڪاٿي به هجي، ڪاٿي به رهي، اسمع صلات اهل محبتي و اعرفهم، انهن جو درود اسان ٻڌون ٿا، انهن کي سڃاڻون ٿا پيا. منهنجا مولا سائين تنهنجو محبوب اسان کي سڃاڻي رهيو آ، تو حضور جي ديد تي پنهنجو ڪرم ڪيو آ، وري عطا ۾ عطا آهي منهنجا مولا، هٿ قبول فرما. قيامت جي ڏهاڙي اسان کي محبوبن کان پري نه ڪر، برا هون بيڪار هون، اسان سر تي گناهن جا بار کڻي آيا هون. قل الله يحييڪم ثم يميتڪم ثم يجمعڪم، اهو ڏهاڙو قيامت جو ٿيندو جو تنهنجي الله منهنجا محبوب سائين تو نبي کي خواب ۾ زيارت ڪرائي. منهنجي مولا ڪريم توکي فرمايو منهنجا محبوب، منهنجا پيارا حبيب، قيامت جو ڏهاڙو ٿيندو، آخرت جو ڏهاڙو ٿيندو، نفسي نفسي وارو مقام هوندو، نفسي نفسي وارو ميدان هوندو، و عزتي و جلالي، مان الله کي پنهنجي عزت جلال جو قسم آ، جنهن تنهنجي امتي کي تو محمد سان سچي محبت آ، انهن جو هٿ هوندو تنهنجي پاڪ دامن هوندي منهنجا مولا اسان کي پنهنجي پرينء کان پري نه ڪر منهنجا مولا منهنجا مولا تون ڄاڻي رهيو آهين هر مسلمان باخبر آ هن ڳالهه کان شام جي جنگ ۾ شهور آ منهنجو سهڻو سرڻ جنگ ۾ شريڪ نه ٿيو آ پنهنجي صحابه ڪرام سان مسجد نبوي ۾ ويٺا آهن. پاڻ صحابن کي جنگ تي موڪليس. موته جي جنگ مشهور آهي. جنگ جو جهنڊو، علم، پهريون سيدنا زيد جي هٿ ۾ آ. جنگ ٿيندي رهي ٿي، ٿيندي رهي ٿي. ٿوري عرصي کان بعد منهنجي دلبر فرمايو، پنهنجي ڀاء زيد لاء دعا گهرو، مغفرت لاء، هو وفات ڪري ويو آ. وري جهنڊو سيدنا جعفر جي هٿ.